پنجگور نوک آباد تسپ کے رہائشی محمد اشرف اپنے فیملی کے دیگر معززین بھائی امجد کے ہمراہ پریس کانفرنس کرتے ہوئے کہا کہ بدل خان سے ہمارا مسئلہ خانگی مسئلہ ہے اور بدل خان اس مسئلے کو دوسرے رخ پر تبدیل کرنے کی کوشش کر رہے ہیں، جس کی وہ تردید کرتے ہیں۔ انہوں نے کہا کہ ہم پرامن اور شریف شہری ہیں۔ بدل خان نے میرے چھوٹے بھائی پر بیجا اور من گھڑت الزام لگایا ہے، جس کی وہ آج کے اس پریس کانفرنس میں وضاحت کرتے ہیں کہ بدل خان کے الزامات میں کوئی صداقت نہیں ہے۔ آئیے مزید سنتے ہیں کہ وہ اس سلسلے میں کیا کہتے ہیں۔ ولدیں سن آف لال بخش، ما امجدی مستریں براس اوں۔ واجہ گپ ایش انت کہ ہمے بدلی درمیان کوئی پرانا دشمنی و حساب کتابی نی، سسٹمی نی۔ واجہ بدل ہنچیں کار کرتات کن کہ مردم مجبور ہیں بری بری گندگیں کار کن۔ اللہ میاری اے وڑیں گندگیں کار ہمے درمیان مبی کدی۔ منا آر زیاتی کوئی دشمنی نہیں۔ اگر منی و آئی درمیان آ سوچا کہ کوئی دشمنی ہست، گڑا دشمنی ہمے گونڈیں زہگاں، ٹھیک ہے نا؟ منی براسر انو 9 سال ہیں کہ وفات بوتا، ہیا براسر ما وت نہ کشتا کہ آ گوما چو زدیں براس وتی موتا، اللہ ئی موتا مرتا۔ نو کہ براسے مرکا بعد ہیا اے گونڈو منی ہچ نہ بن، سے گونڈو سے تبلاں۔ منی کوشش ہمیشیں جہان تک من کئیوں بار واجہ بدلی گواہ و ثبوت منی کرا ہستیں کہ ای جندے گوارزہک و ترزک مئی کرا راہ داتگاں کہ واجہ بدل من تو بیا وتی سے مردماں، جیسا منی مستریں مردم واجہ منی سربراہ پیسے جاگہ استاد مجید منی یا ناکویں، ما ایشاں کاری ما شما جاگہ دیوانی کناں کہ ما شما انچیں دیوانی بکناں کہ منی وتی یہ کیس عدالت و قاضی و شرع مریاں۔ من شما وت گسا ننداں انچیں فیصلے کناں کہ سئیں تبل منی ء بیایاں تو تئی ء بیایاں، ایشاں تو بدے و من دئینے، تاکہ باند روچ کسانیں تبلانا پسے کمی محسوس مہ بی۔ ہنو اے چیزا من زانی کہ گونڈو اگر ماہے کہ 2 ماہ کہ منی گسے تہ نندی، شمے چے عرض و پریاد من کن، حساب کتاب من کن، گڑا کجا ناکویں برداشت کن کہ تو گومی گونڈواں اے کہانی و اے کرتادا کنگائے۔ بہرحال، آ چیز کہ تو می گونڈواں کرتگاں، آ چیزاں ما واضح کرت نہ کن کہ تو چو کرتگاں۔ تو منی گونڈو جنگائے، تو منی گونڈو پروشگائے، لا الہ الا اللہ محمد رسول اللہ، اللہ یک کہ منی جندے گونڈو ہمیں سیاست رہتا، اے شمے وت ہمیں ذکرانی گسے تا کرتا کہ کاکا منا گسے تا اے اذیت و اے تکلیف دیگا آیاں۔ اے تبل کہ منا گوشی کہ منا گسے تا اے اذیت و مچنا دیگا آیاں، کدی منا گوشی کہ منا پسانی واڑانی تا بند کنا پہ نانی واسطہ، کدی منا گوشی منا چمپل و بوٹ نے، ما وس کنی، کس منا داتے نہ کن، کدی منا گوشی ما اے وڑوں، گڑا ما کجا شرم اے گونڈو ء پشتا گپے چست مکنی، حرکتے چست مکنی، ٹھیک ہے نا؟ ما مجبور اوں شوتی گونڈو پرچا کہ منی برازہکاں۔ او تو ہنگت ترا موقع ہست انت، تو وتی دو مردم بیار، ما وتی سے چار مردم کاری، من تو انچیں دیوانی کناں، انچیں حساب کتابی کناں کہ گونڈو تئی تک بیایاں، تہ منی بیایاں، منی او گس پچ بی پمایاں، تئی گس پچ بی پمایاں، منی الفشی فیصلہ شتریں فیصلہ نیستیں۔ درن روچا تو من زانی تو شاہ امیران نہ، تو انچیں غریبیں مردمے، من ہما غریبیں مردمے ہوں۔ درن روچا منا عدالت تو حساب کتاب گنجائش نہیں، ترا ہم نیست۔ من تو پرچا وتی فیصلے وت وتی گسے تہا نہ کناں، منی وتی گسی فیصلے۔ اے منی تی گسے مسئلہ ہیں۔ من تو ترا چیا چو بدنام کرتا پہ عدالتاں حساب کتاباں، میتگے تہا حساب کتاباں تہا۔ تو منند گوں من دیوان کن، نہ منی براسے گوں تو کہ دعوی فساد کن، نہ منی کوئی سیادے کہ گوں تو دعوی فساد کن، نہ من بذات اشرف کن گوں تو دعوی فساد کنی۔ ما ہما مردم کہ تانی تہا بلکہ ترا یاد بی من تی دست و پاداں کپتگوں بدل جان، اے واقعیاں، اے حساب کتاباں شان درسیں سیٹ کن۔ من تو گسی فیصلے کنی، منی تی گسے عزت ہیں، بلے ترا تی عزت شاد نہ بیتیں۔ کم از کم تو مرچی اگر منی گپ گوش بداتے، من شاید تو کستروں۔ سمجھتے؟ من تی زہگ و اولاد حساب بینے۔ تو کہ منی حسابان تو تی زہگ و زالبولانی گپا مزرتے، تو مردین زہگے، مردین وڑا پچل۔ مرچی منی وتی سرا اے نوبت، اے پریشانی، اے حساب کتاب نیاتگتاں۔ سمجھتے نا؟ منی برازہکاں او تو منا تا عدالت تن چاچی نے۔ ما اگر اودا ڈیوٹی با کئیوں بر تانی تہا تی ریکارڈ بھی استا، من تو فیصلہ کرتا، من اودا ڈیوٹی شوم تو اودا منی سر رے افواہ جنے کہ شی منی گونڈو اغوا کرتا۔ ہیا یک ناکو وتی برازہک را اغوا کن، گڑا ما اغوا پکرتے، من پنجگور تا نہ نشتو، من شت دگہ ملک پناہ زرت و حساب کتاب کو۔ سمجھتے نا؟ منا گوں تو دگہ دسترس نے، منا گوں تو دگہ دعوی نے، منا گوں تو پساتے نے، منی وتی کوئی دشمنی نیستے، منی وتی یہ تگر درمیان گپے ہستے میں گونڈوانی۔ اللہ را اے گونڈوانی حقا بزاں، اے گونڈوانی حساب کتابا بزاں، منی گونڈوانی رپتان و آمدا کم مکن منی گسے تا۔ اگر من وتی دلا داری، منا پیریں زالے ماسے ہستیں۔ منی ماس وتی دلا داشت نہ کن۔ سمجھتے نا؟ منی پس و شہ جہان شتا سکرات بوتا، اللہ گواہ ہیں کہ منا گوشتگی برو اے گونڈواں بیار ما چاری نش۔ بلے ما و زانتا کہ منی پس رو ما ہتا وتی ڈکے پہ ہمیں گونڈوانی کرا، ما ملا رفیق تی کرا را داتا، تو گوشتا من گونڈواں نہ دیں۔ اتاں کہ اگر منی جاگہ دگہ براسی بوتنا، ہما ٹیمبا گون تو کرتگ تی، بلے ما ہما وتی ناوسی، ہما وتی بے وسی چارتا، ما گون تو یک گپے نہ جتا، تاکہ منی پس چہ جہان شتا گونڈوانی شکلے نہ دیستا۔ ہیا اے شریں کارے تو گوں من کنگائے؟ منی گونڈوانی راہ پچ کن، من تا قیامت گون تو مچ نہ کنی، من تو ہما مردم بوتگاں ساریا، من تو ہنگاما مردماں۔ منی و تئی مین مسئلہ گونڈواں، گونڈوانی ربط ہمدا پچ کن، منا گون تو کوئی دست و دعوائی نہیں، منا کوئی گون تو سروکاری نہیں، منا گون تو کوئی سسٹمی نیستی۔ منی گونڈواں پہ چارگا بدے، ہیا ماہ سرا منا یک روچے من دے پہ چارگا منا منظوریں۔ دو ہفتگے سرا منا دے یک روچے پہ چارگا منا منظوریں۔ حالا سے ماہ سرا دے منا یک روچے پہ چارگا منا منظوریں۔ بلے تو اے دوئیں سیہیں ماہانی تہا یک روچے واسطہ تیار نے، گڑا من وتی گونڈواں ترا چون بخشات کنی؟ عدالت ہا قانون ہستیں، اے عدالتی مچنا دنتیں۔ انشاءاللہ من دیما بھی اپیل کنی، من دیما بھی رہی وتی گپ و پریادا، کوئی نہ کوئی یکے بیت کہ منی غریب گپا گوش داری۔ منا دگہ دست و دعوا گون تو نیستیں۔ شکریہ۔ السلام علیکم۔ اور باقی اے چیزاں ما یعنی سوگند ورگا تیار ہوں، نہ منی سوچ اے وڑا بوتا، نہ من کسی را پرماتا، نہ من وت کرتا، نہ اے وڑے سوچ من داشتا۔ اے چیزے واسطہ اللہ پاک گسے تہا نندیں قرآن ورگ واسطہ انشاءاللہ تیار ہوں۔ ہم چیزے کہ نہ کرتا شہ وت دلجم ہوں۔ باقی واجہ بدلا گوں زہگا انشاءاللہ ہم اے سوگند ورگی ایں کہ نہ من کرتا، نہ منی زہگا کرتا، آئی کسے کہ کرتا را معلوم انت، ارے اے سوگند ہم انشاءاللہ ورگی ایں۔ خدائے گسے تہا بیتیں۔ منی و آئی مسئلہ کپن و جنڈی نہ بوتا، منی و آئی مسئلہ کہ منی براسا پیش کرتا، منی و آئی مسئلہ پہ زہگاں بوتا، پہ جنڈی ءِ نسبت نہ بوتا۔ تو کہ آ روچاں اے زہگا را شہ عدالت ءِ حساب ءَ برت، مثلاً پدا تو اے گسے تئی معصومیں طفلا را اینکا جت، پرچا تو چو کت؟ سلامت باتے۔